نبی کو دیکھ کرتا سرور سے بولی حلیمہ گود میں لے کر حضور سے بولی واری واری جا تو کیوں نہ سونا سونے واری واری جا تو کیوں نہ سونے صدقے جا میں واری جا میں واری واری جا تو کیوں نہ سونا بتانے رہنا ہے پرا ہو جانی اونا اتے رحمت دی چھاں تو مصیبت نے رہنا ہے پرا ہو جانی اونا اتے رحمت دی چھاں پٹا تیری نوکری دا جنا پونا ہے پٹا تیری نوکری دا جنا پونا سائیاں نے مراد پوری کر دینی ہے او دی چولی رب سونے پر دینی ہے سائیاں نے مراد پوری کر دینی ہے او دی چولی رب سونے پر دینی ہے تیرے در اتے جننے جننے آنا جو سانو کوئی کم نہیں اسے لیتے موت دا بھی سانو غم نہیں تیری یاد بجو سانو کوئی کم نہیں اسے لیتے موت دا بھی سانو غم نہیں مٹھی نید قبر اچ اساں سونا ہے مٹھی نید قبر اچ اساں سونا ہے گل اے فاروقی سارے جگ نو سنا دنیا تے آیا نہیں کوئی سونے ورگا گل اے فاروقی سارے جگ نو سنا دنیا تے آیا نہیں کوئی سونے ورگا گلی گلی اے ہو نارا اساں لاؤنا اے گلی گلی اے ہو نارا اساں لاؤنا اے واری واری جا تو کیوں نہ سونا اے سونے واری واری جا تو کیوں نہ سونا میں